هنن نوڪريء لاء سنڌ وڪڻي ڇڏي، لاش وڪڻي ڇڏيون، عزتون وڪڻي ڇڏيون، قومن جا 7000 نسل وڪڻي ڇڏيون، ايندڙ نسلن کي هنن وڪڻي ڇڏيو آ. ڪرسيء جي لاء ڪرسيء تي ويهي پوء ان ڪرسيء تان ذليل ٿي، ٽنگا ٽولي ٿي، ڀڄا ٿيو، روئندا، اشڪا ويندا، اڇلايو ڇڏين، وري به ڊوڙائي، ڪرسي ڏيو، ڪرسي ڏيو، ڪرسي ڏيو. مون سان تنهن ڏينهن هڪڙي ماڻهو مون سان ڳالهه ڪئي ته بلوچن جي ڳالهه مون کي ٻڌاء ڪهڙي آ؟ مون ٻڌايومانس ڪمزوري ڪهڙي آ؟ منهنجو فلاڻي آ. پشتون منهنجو پشتون وڪڻي ڇڏندا سڀ ڪجهه. چئي سنڌي؟ منهنجو ها ان ڳالهه ۾ اسان جو رڪارڊ آ. ڪرسيء لاء اسين سنڌي ماڻهو پنهنجي ماء جو ڇوڙو به وڪڻي ڇڏينداسين. قوم جي ڪا ناهي هر شيء وڪڻي هر ذلت سهي ڪرسيء تي ڇڏينداسين. جيڪي اسان جا سنڌ جا اصل جيڪي ويٺا آهن ملڪ جا مالڪ جيڪي سنڌ جا نمائندا ٿيا ويٺا آهن، جيڪي چونڊيل نمائندا آهن، جڏهن توهان چونڊبا ته پوء توهان هي ڳالهه ڪندا، توهان هينئر ماٺ ڪيو ويرو جڏهن چونڊبا، هي چونڊيل نمائندا آهن، ملڪ جا جمهوري نموني سان چونڊيل نمائندا آهن اهي ويٺا آهن. ون يونٽ ڪنهن لڳايو؟ چونڊيل نمائندا. 25 لک ايڪڙ زمين سن 54 ۾ سڀ ڌارين کي ۽ قبائلين کي ڏئي ڇڏيا. چونڊيل نمائندا. سنڌي ٻولي ٽن درجن کان مٿي نه پڙهائبي. فيصلو ڪنهن جو؟ چونڊيل نمائندا. توهان جا. سدا بهار. خوش. فرسٽ ڪلاس. هلن پيا. چونڊيل نمائندا. سنڌ جا هينئر لک ها ايڪڙ قيمتي سمنڊ جي زمين پاسي واري سڀ وڪڻي ڇڏن. چونڊيل نمائندا. بنگال کي ڪنهن ڀڄايو؟ پنجابي ڪٿي هجن ها؟ ايم ڪيو ايم وارا پادر کائيندا هتي هلندا. بنگالين کي ڀڄائي پاڻ کي هنن غنڊن جي حوالي ڪيو اٿن. بنگالين کي ڪنهن ڀڄايو؟ چونڊيل نمائندن. اڳواڻ ڪير هو؟ چونڊيل نمائندو سنڌ جو. هي پهاڙن جيڏا جرم ڪريو پوء ڪهڙا ادا خوش آهيو؟ خوش نوڪري کپي پٽيوالي کپي پٽيوالي کپي. سنڌ وڪڻي ڇڏيون، پاڪستان وڪڻي ڇڏيون، چونڊيل نمائندن. توهان وٽ رڳو پيپلز پارٽي، هي سڀ هڪڙي ئي شيء آهن. هر شيء گڏ آهي. هي سڀ پاڻ ۾ آهن. هي سڄو نسل ئي ائين آهي. هنن جو وجود ناپاڪ ۽ نجس ۽ ناپاڪ هو. هنن ماڻهن جهڙو غدار آئون سچ ٿو چوان. مون دنيا جي غدارن جي تاريخ پڙهي آهي. سنڌ جي ماڻهن جهڙو نجس ۽ ناپاڪ غدار تپي طبقو مون ڪٿي به نه ڏٺو. ڪٿي به نه ڏٺو. بي حيا هن جي اکين ۾ بي حيائي آهي. نهاربو هن جي اکين ۾ اهو بي حيائي ان مان ڇڻ ويٽ ڪري ٿي.